نہ ہووے تعریف توݨے، نہ ہووے تعریف توݨے پر گلہ ہووے پیا۔ نہ ہووے تعریف توݨے پر گلہ ہووے پیا۔ دشمنیں دے لب تے میݙا تذکرہ ہووے۔ نہ ہووے تعریف توݨے پر گلہ ہووے پیا۔ دشمنیں دے لب تے میݙا تذکرہ ہووے پیا۔ ٻہوں پراݨا اے پیار یکا رس ونڄیجے ٹھیک نئیں۔ تھوڑا تھوڑا اپݨا تاں رابطہ ہووے۔ کنڈ پچھوں میݙا ساریاں گلہ کر ݙتے۔ کنڈ پچھوں میݙا ساریاں گلہ کر ݙتے۔ اڄ تاں یاریں میکوں بادشاہ کر ݙتے۔ کنڈ پچھوں میݙا ساریاں گلہ کر ݙتے۔ اڄ تاں یاریں میکوں بادشاہ کر ݙتے۔ مفلسی موت دے شالا کانے ٻدھے۔ زندگانی بے مزہ کر ݙتے۔ مہربانی۔ مہربانی سئیں۔ نہ میݙیاں اکھیں، نہ میݙیاں نظراں، نہ میݙا چہرہ، نہ میݙا شیشہ۔ نہ میݙا قد ہے، نہ کوئی پچھاواں، نہ میݙے ہتھ ہن، نہ میݙے پیر ہن، نہ میݙا عقل ہے، نہ میکوں ݙر ہن، نہ میݙی پشت ہے، نہ میݙے پر ہن۔ مگر میں اݙداں، سفر کرینداں، جہان سارے دے گرد گھمداں، نی شکل سڳدا کوئی ݙیکھ میݙی۔ میݙا جو کوئی وجود کینھی۔ وجود کینھی توڑے جو میݙا بغیر میݙے جہان، شعور اندھا ہے، دھیان اندھا ہے۔ میں نہ ہوواں تاں کئی چندر چہرے تے چڑھ سیاہی دے داغ ویندن۔ کݙی سمندر دی ٻانہہ تے سمداں، کݙی پہاڑیں دے ہاں تے سمداں۔ ہے سجھ دے سینے تے میݙی جھڳڑی، اتھاہیں اکثر نبھینداں ویلھا۔ میں چاہنداں جیلے تاں صرف پل اچ زمانے سارے تے چھا ویندا ہاں۔ میں کونے کونے سما ویندا ہاں۔ میں رکھدا ہک ہاں رقیب جڳ تے، میں ہاں اندھارے دا صرف دشمن۔ ٻیا میں ہر کہیں دا خیر خواہ ہاں۔ ثمر میں دنیا دا سوجھلا ہاں۔ میں جیرھا حسن وی ݙیہداں، نظردا خوبصورت نئیں۔ میکوں حتیٰ کہ پھلیں دی نزاکت تے نفاست وی ذرا ہک رو نہیں ݙیندی۔ نہ بھاندے چندر دا چہرہ، نہ سجھ دا سوجھلا بھاندے۔ ستاریں دے ترنگڑ کہکشاواں خوب نئیں لڳدیاں۔ کوئی سمتاں، کوئی ڳلیاں میکوں محبوب نئیں لڳدیاں۔ بھانویں تتلی دے پر ہوون یا پیلاں مور دیاں ہوون، یا جھڑ ہووے ݙوپھاریں دا، یا موج ہووے سمندر دی، یا سرمی دی بہار ہووے، یا روہی دی ہووے رونق، کوئی شے ہاں تے نئیں پوندی، ایجھی شے ݙیکھ تے آیاں۔